Salut tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va commencer la succession des exercices ayant rapport avec les lois statistiques. غنديروا différents exercices selon les différents cas ayant rapport avec l'étude de le premier caractère ou bien l'étude de la transmission d'un seul caractère qui est le monohybridisme. من بعد غندلوح لكم des séries اللي عندهم علاقة بالديهybridisme. D'accord? On va commencer par le premier exercice. خدتو من Express Bac. درت لكم déjà واحد اللايف ayant rapport avec les différents bouquins اللي تقدروا تشريهم باش préparer votre baccalauréat. Donc comme vous voyez هنايا غنخدموا على la méthodologie كيفاش تهز هاد لو تكست ودير ترانسفورموليه sous forme de schéma باش يلاه simplifier le travail ديالك. On commence عندك اسيدي pour étudier le mode de transmission de la forme des yeux chez la drosophile. اول حاجه ديما souligner les mots clés. عندك هنايا la transmission de la forme des yeux. Lorsque je dis la forme des yeux, ça veut dire je parle d'un seul caractère. احنا ما كنبقاوش نقولوا un seul caractère, كنقولوا il s'agit de monohybridisme. هذه la première information qu'il faut noter. Il s'agit d'un monohybridisme حيت ما مكتبوش ليا اي un autre caractère. هاد لي اون غرا ما كيتحطوش لكم في لي زيكزام. دونك فيت اتونسيون, حاول تقرا بريفمون لي دوني اللي عندك. Chez la drosophile, قال لك on a réalisé un croisement entre des femelles de lignée pure. Il y a le terme. Les femelles sont de lignée pure. Ça veut dire qu'ils proviennent d'un croisement d'origine ayant des allèles qui sont identiques, d'où le nom de homozygote. Il y a qui tchabou les allèles dialong, aux yeux normaux. Et des mâles, de lignée pure. Les deux parents sont de race pure. Aux yeux bas. Ce croisement a donné une première génération. Le premier croisement a des femelles aux yeux réniformes et des mâles aux yeux normaux. Tu veux dire F1 ماشي homogène. Donc هنايا في l'exercice ديما comme la majorité كيقول لك analyser les résultats du premier croisement. هنا عاطيك à partir de l'analyse des résultats déduisez le mode de la transmission du caractère étudié. Lorsque je dis le mode de transmission, ça veut dire واش F1 homogène hétérogène, dominance, récessivité, nombre de caractères étudiés, d'accord? Les informations et aussi wesh les allèles sont ou bien le gène étudié est lié au sexe ou pas. Donc on commence avec la reformulation du texte sous forme de schéma. Femelle à yeux normaux croisénaha مع واحد le mâle ayant des yeux qui barrent. La descendance a des femelles مالهم عندهم yeux réniformes, d'accord? وعندك واحد les mâles عندهم des yeux normaux ياك. Voilà. كتجي هنا كتقول comment y répondre à la première question. كيفاش غندير لها؟ غادي هنا غتقول بلاتي وقال لك هنا دوني لو جينوتيب دي انديفيدو F1. نبدا بحاجه بحاجه. اول حاجه لو مود دو ترانسميسيون خاصك تقول ليه il s'agit de l'étude de la transmission d'un seul caractère qui est le monohybridisme de le nom de la forme des yeux. انا غنلخص عليكم. كتجي هنا كتلشي راسك بحال شي غتقول ليه سي لو كا دو monohybridisme. صافي. علاش؟ حيت البروف راه عارف غيديزم. حيت البروف ديجا عارف بان monohybridisme سي l'étude de la transmission d'un seul caractère. عطيتيه لو مو كلي اون اس في تي راه هو هذا. وكتجي هنا وكتكتب ليه لا forme des yeux. Premier 0,25 est confirmé. Donc هذه الأولى كتجي عاوتاني كدوي على F1. حنا عندنا F1 هنا est hétérogène. اش غتقول ليه؟ غتقول ليه les parents ne sont pas de race pure. ما يمكنش. دونك هنايا ما خاصكش تدوي على F1. غتجي تقول ليه هنايا لا بروميير لوا دو مانديل ايفيتي انك تدوي عليه حيت خاصك واحد الكروازمون عاوتاني. خاصنا نديرو كروازمون ريسيبروك باش نشوفوا واش F1 فريمون hétérogène ou bien homogène. حيت هنا راه عطاكم d'après les infos راه عطاك les parents sont de lignée pure. Déjà عطينيك les parents sont de lignée pure. Éviter انك تقول ليه F1 hétérogène, première loi de Mendel n'est pas vérifiée. Donc اسيدي les parents ne sont pas de race pure. هو عاطيك في التمرين lignée pure وانت كتقول ليه ne sont pas de race pure. راه هنا راه illogique. يعني كتخربق الحاجه. Éviter داكشي. دويتي لي على المونوهيبريديزم, دوي لي على لا دومينونس لا ريسيتيفيتي. انا ما كنجي هنايا اول حاجه في الكروازمون كيبان ليا نورمو افيك باغ. عطاني اش؟ عطاني نورمو وعطاني فين هي باغ. كنا كانت يعني نص نص نقدر ندير كروازمون اخر باش نعرف شكون لي دومينو, ولكن عطاك هنا غينيفور.
كنقول لك غينيفورم ça veut dire واحد الكاركتير كومان يعني لا فيميل كتاخذ لا مواتي عند لا فام وكتاخذ لا مواتي عند لو بير يعني لا فيميل او لو مال داكوغ عطاتني واحد الكاركتير كي نوفو اعتبرناه اش لاسبي دان كاركتير كيفاش داير كاركتير انترميديير يعني شي حاجه جديده انترميديير ça veut dire mélange وسيط ما بين هادي وهادي داكوغ دونك ملي كنسمعوا كاركتير انترميديير ça veut dire qu'on parle de la كودومينونس كيجي واحد كودومينونس كيقول لك انا حافظ بان كودومينونس خاصها تكون 50% 25 ما على حالتك هادشي تيعطي لك في ليكزيرسيس انا ما عطيتوش لك انت غير كيبان لك كاركتير انترميديير كتجي هكا كتقول l'apparition de quoi des yeux réniformes indique qu'il s'agit l'apparition qui indique ولا نقدروا نقولوا هاد réniforme غادي هنا نديرو entre parenthèses caractère intermédiaire indique qu'il s'agit de la codominance. D'accord? C'est clair? Donc هذا ce qui concerne la deuxième يعني élément qu'il faut ajouter. قالت لي حاجه اخرى ندوي على F1. F1 comme vous voyez est hétérogène. Ou la remarque la plus précise, شوفوا l'aspect ديال la femelle مع son père وشوفوا l'aspect ديال le mâle avec sa mère. هادشي فاش كيفكركم كيفكرنا بان ديما لا ديسوندونس ديال لي فيميل او بيان ديال لي مير سيرون ترانسميز او مال يعني مثلا سي اون كونسيدير بان هاد لو كا الي او سكس يعني هادي غتكون عندها اكس وهذا غيكون عنده اكس ايغريك انا ما قلت لك كودومينونس ضروري اجوتي واحد دو شوز غندويو على نورمال او بيان نورمو لي زيو نورمو وزيو باغ هادو بما ان حتى واحد ما دومينو على الاخر غنعطيهم دو سامبول اللي هما اش هنا قال لك اوي نورمال غنختاروا لهم ان كبيره وزيو با غنختاروا لهم بي كبيره كار il s'agit de la codominance دونك هادي غنعطيوها غرون ان وهادي غنعطيوها غرون بي سي كلير دونك اسيدي نزاد لي سامبول هنا نورمال او بيان نورمو غنعطيها ان كبيره وهذا غنعطيه بي كبيره سي كلير دونك سوبوزون انني اعتبرته ماشي لي او سكس هذا غيكون عنده دو بوسيبيليتي وهذا دو بوسيبيليتي يعطينا ان سول كوبي ديال بي انا نعطيكم لو كا هنايا عندك غرون بي غرون ان لي غاميت غيعطيونا ان سول بوسيبيليتي هنا غرون بي من غيتلاقاو غيعطيونا ان بي سا فو دير يخرج ليا غينيفورم 100% وهذا الشيء اللي عندي هنايا راه ماشي هو هادشي اللي عندي هنا راه عطاني 50% عطانا دو اسبي دونك هذاك الشيء سي فو غنعتبروا بانه لي او سكس وان هاد لو جين ترانسمي بار لا فيميل ا ايتي ريبريزونتي عند لو فيس ديالها كي نورمو داكور يعني هاد ان غياخدو لو مال غتكون عنده واحد ان وغياخد ايغريك من عند باه وغيبان لينا نورمو سي كلير دونك هنا غتقول le gène ou bien le caractère étudié d'après F1 est lié au sexe tant que la mère a transmis son allèle à son fils وهذا الشيء غتقراو ان شاء الله في لا جينيتيك هيومان المهم سو كي كونسيرن الناس ديال اس في تي يعني ديما لا مير هي اللي كتعطي لو فيس ديالها الوغ لو بير كيعطي لا في ديالو ولكن 50% حتى لا فام ou bien la femelle حتى هي كتعطي لا في ديالها كتعطي لا مواتي هذا سو كي كونسيرن لو بروميير اكزرسيس يعني شوفوا علاش دوينا على هاد لي 3 éléments دابا اون باس la deuxième exercice اللي عنده علاقه بدوني لو جينوتيب اون كونتينيو قال لك هنايا دوني لو جينوتيب دي زانديفيدو اف 1 يعني غينيفورم غنبداو بلا فيميل حنا لا فيميل عارفين بان سي لو كا ديال لا ليزون او سكس دونك لا فيميل غينيفورم غتكون عندها اكس لو مال غيكون عنده اش اكس ايغريك
D'accord? Donc, réniforme, on la représente, codominant, qu'aspect intermédiaire, on a grand N, grand B. Phénotype ديالها يكون N, B. Alors, le mâle عنده normaux, donc on a غير grand N, ويكون N كبيرة. Quel qui représente head, les allèles se forment بحال هكا. وهادي ça sera mieux. X, X, وغنعطيها X, Y. وغنجي هنايا وغندير لكم grand N, grand B, وهنايا grand N. Voilà. هذا ce qui concerne le génotype. Maintenant, قال لك هنايا donner l'interprétation chromosomique du croisement réciproque en vous aidant de l'échiquier de croisement. هنايا هاد المعلومه كتكونفيرمي بان هادشي اللي درت راه صحيح. حيت le croisement réciproque, c'est un croisement qui permet de déterminer quoi? Si le gène étudié est autosomique ou bien gonosomique. يعني gonosomal. Gonosomal, ça veut dire lié au sexe. وغالبا كيكون lié au sexe. هذه كتكونفيرمي هاد ليبوتيز اللي كتقول نتايا. دونك قال لك هنايا en utilisant les symboles الى اخره نعطيو l'interprétation chromosomique. نحيد هادشي وكيف ما كنبداو ديما اش غنديرو لي بارون. Après, ce qui est le phénotype. Après, le génotype. Les gamètes. Et la fécondation. J'ai les parents chez acidi, femelle, ayant des yeux qui veulent dire, nous, mouyak, P1 P1 on va le croiser avec P2 on dirait normal. هنا الفينوتيب ديال الاولى عندك grand N وهذا grand B. هنا الجينوتيب غندير لها الانتربريتاسيون بهذا الشكل grand N sur grand N X X. هنا غنديرو B كبيره X. هنا شحال بوسيبيليتي ديال لي غامات بما ان الفيميل عندها دو زاليل ايدونتيك غتكون اون سول grand N 100%. فوالا. وهنايا شحال غيكون عنده غتكون عنده دو بوسيبيليتي كيعطينا بي اكس 50% وغيعطينا ايكغيك اللي هي 50%. اون رومارك لاليل ايكغيك بورت دي زاليل ولكن نتوما في البكالوريا فو لو كونسيديري انه ما كيبورتي حتى اليل يعني ما كيهز حتى حاجه خليوه بحال هكا. عقلوا غير على هادشي اللي كتقراو نتوما يعني هاد لانفورماسيون كاين اللي كيقول لكم ان ان بورت با داليل لا راسي il porte des allèles ولكن نتوما ما كتقراوش pour l'instant. Donc اسيدي هادو عندي دو بوسيبيليتي عند لو مال اون سول بوسيبيليتي عند لا فيميل نديرو اش ليشيكيي دو كروازمون échiquier de croisement ou parfois je كنسميوه l'échiquier de punette. داكا نجي هكا نقسم هادي على جوج ندير هكا فيميل عندها بوسيبيليتي وحده هنايا مال هنا غنجيها سير هكا هنا عنده غون بي ان اكس اكس. دونك نلاقيو هادي مع هادي ان بي ماشي مشكل الا قلبتيهم. الفينوتيب هنايا هو ان بي هنا اش عندي ان ايغريك غون ان هادي كتعطينا اش غون ان مال 50% وهذا كيعطينا ان بي مالو تا هو فيميل 50%. لي ريزولتا théoriques اللي درتهم دابا sont compatibles aux résultats expérimentaux. عطاتني فيميل غينيفورم ها هي فيميل غينيفورم ان بي وزيو نورمال مال زيو نورمال مال 50%. دونك هادشي اللي درناه صحيح. دونك نجيو لا dernière question. Expliquez pourquoi les mâles ne portent pas des yeux réniformes. علاش لي مال هادو ما غيكونش عندهم واحد لي يeux réniformes? Car ils possèdent un chromosome sexuel X qui porte des allèles alors واحد chromosome Y qui ne porte pas d'allèle. و pour avoir l'aspect ديال réniforme اش خاص يكون عندي؟ خاص يكون عندي deux allèles qui peuvent porter deux allèles différentes. يعني اش خاص تكون عندي واحده كتهز ان وحده بي باش يلاه تكون ان بي يعني افترضنا اكس اكس. داكوغ هاد ايغريك طون ان كي نو بورت با داليل يعني اما تكون عندها يا ان يا او بي يعني اما تقدر تكون باغ او بيان تقدر تكون نورمال يعني يا اما يكونوا لي دو زاليل او بيان ما يكون حتى حاجه. سي كلير. هادشي سو كي كونسيرن هاد ليكزارسيس. On passe maintenant au deuxième exercice.